تمو چیزو نش پرہیز کرن پا
پننے عام زندگی منز یہ چھ احرام کے پریکٹیکل امس انسان تقوی تربیت حج کی تربیت چھ کہ بے نقاط انشاءاللہ یمن کر آئیں دے مجلس مس بات کرو اللہ تعالی کو کرو دعا رب یم عازمین حج مریض رائے رب یم زن سفران چھ رب تم حج بنا حج مبرور تو سفر کر سہل